السلام علیکم، میں امید کرینا تساں یکے ٹھیک ہوسو، تکڑے تازے۔ جئیں ساݙا اڄ تک میں ݙکھینا دریا دا ماحول، جئیں ساݙا اڳیں آلا سیلاب والی ویڈیو کوئی ݙٹھی ہوئی ݙیکھ گھنن۔ اے دریا تہاکوں ݙکھینے ہیں، ݙیکھݨ کے پہلے تساں ساݙے چینل کوں سبسکرائب وی کراہے تے لائک we کیتا کرو، ویڈیو ݙٹھی کرو یکی۔ میں ہݨ ولا شروع کریندا پیا۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ اللہ تعالیٰ کی رحمت، کرم، فضل و شکر دے نال اڄ دا ولاگ کریندے پئے ہیں، ولاگ شروع۔ جئیں ساݙے چینل کوں اڄݨ تائیں سبسکرائب کائنی کیتا، سبسکرائب کر گھنو تے ویڈیو کوں لائک کیتا کرو۔ اڄ تے ہݨ کریندے پئے اڄ دا ولاگ شروع۔ ہݨ تاں ݙکھلیندا پئے دریا دا کیویں زور ہے، دریا ٻہوں بھلا زور ہے۔ اے جیڑھے دریا تاں ݙکھلیندا پئے، ایں حالیاں چھل کائنی کڈھی اتنی۔ اے چھل دریا سندھ کڈھی پئے۔ اے اساں ایکوں آہدے ہیں چھتا دریا، ڈھورا ہے، چھتا اوکوں آہدے سے۔ اے کو کہیں دا پیٹر پئے تھیا اتھاں۔ چا ݙلوں۔ چا ݙلوں۔ جواد آہدے چا ݙلوں پیٹر۔ اے تلیں دی فصل ݙیہدے پئے۔ کوئی انج جاہ نہیں ݙسدی جتھاں میں کھڑا ہاں۔ ݙیہدے پئے کنی برابر ہی نے، دریا فل ویندا پئے۔ اڳے ایندے اچ اتنا کائنی ہوندا پاݨی۔ او پہلو تھوڑا تھوڑا پاݨی ہئی، ہݨ کنی برابر ویندا پئے۔ اے تیلیں ملیں کوں نقصان تھیندے چھل تے سیلاب ہے۔ ایݙے اوݙے بارشیں ٻہوں تھیاں پن تاں واسطے ٻہوں سارا پاݨی آ ڳئے۔ ایندے پئے اے تل چنڳے ہن، ماشاءاللہ۔ موٹر سائیکل ہی ساݙی اتھاں کھڑی ہے تے۔ کوئی چھک ڳیا بس۔ ݙیہدے پئے سورج اتے کھڑے دی اندھارا لڳدا ہے۔ میں کہ کشے آپ ڳیا گندی پھر۔ تیں سٹی ہے کشے؟ نہ۔ ہاں۔ اے اتھاں ݙیکھو کیویں دریا ہے۔ اے چھوٹا جیہاں دریا ہے۔ جیویں دریا وچوں پاݨی وݙے دریا جو جیویں ہک پاسے تھی ویندے او بھونگ آہدے پتے چاہے ہوندے۔ ہک پاسے تھی ویندے۔ میں سمجھ نہیں آندی کیا آکھاں۔ گور جیویں کر ویندے او بعد اے دریا بݨ ڳئے، پہلو قطری ہئی۔ ݙیہدے پئے۔ ݙیکھو پچھوں۔ ساری 2، 3، زیادہ سے زیادہ 5 منٹ دی ویڈیو ہوندی ہے، پوری واچ کیتی کرو تے ساݙے چینل کوں سبسکرائب وی کیتا کرو۔ میں امید کر، اتھے ہی ویڈیو دا کریندے پئے اینڈ۔ میں امید کرینا تہاکوں ساݙی ویڈیو اچھی لڳی ہوسی، اچھی لڳی ہے تے ساݙے چینل کوں ضرور سبسکرائب کرا، ایہو جیہاں ہر روز ویڈیو ݙیکھݨ واسطے۔ تے بیل آئیکن کوں آل تے پریس کرا تاکہ ساݙی ہر نویں ویڈیو، آوݨ والی ویڈیو تہاݙے تائیں آسانی تائیں پہنچ سکے۔ تے ساکوں ݙیو اجازت۔ اپݨا ڈھیر سارا خیال رکھے تے ساکوں دعائیں تھوڑا تھوڑا یاد رکھے۔